السلام علیکم دوستو، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں ماہر تنویر تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل جھوک سرائیکی تے فیس بک پیج جھوک سرائیکی۔ جی اڄ ساکوں ٻہوں دور توں مہمان ملݨ آئن، جنہاں دا ناں ہے حاجی عبدالمالک شہزاد صاحب، جو کہ ٻہوں سفر کر تے خاص کر میکوں ملݨ آئن شجاع آباد شہر اچ۔ او ایں ٹائم میݙے نال ہن۔ تے انہاں کولوں پچھدے سے کہ او ساݙے علاقے اچ آئن، پہلی دفعہ آئن، انہاں دا سفر کیویں رہے، او ساکوں مل تے انہاں کوں کیہو جیہاں لڳے اور انہاں دی زبانی سݨدے سے۔ آؤ سئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے دوستاں کوں میݙا سلام۔ ماشاءاللہ ٻہوں اچھا علاقہ ہے اے شجاع آباد دا۔ میں میلسی توں آیاں۔ میلسی وی ٻہوں اچھا علاقہ ہے، او وی دریا ہے ستلج، لیکن اے علاقہ بڑا، اتھاں ٻہوں پیار ملیا ہے، بڑا خلوص ملیا ہے۔ اتھوں دے لوگ بڑے محبت والے ہن اور علاقہ ٻہوں خوبصورت ہے۔ اچھا، بڑا خوش تھیندے پئے اساں۔ اے ݙسو، میݙے کول آ تے تہاکوں کیہو جیہاں لڳے؟ بہت اچھا لڳے، ایویں لڳے جیویں میں اپݨے رشتہ داراں اچ یا اپݨے کہیں عزیزاں دے وچ ٻیٹھا ہواں۔ میکوں اتنی محبت ملی ہے اور میں بڑا امپریس تھیاں اور بڑا خوش ہمی الحمدللہ۔ تے ساݙا علاقہ تہاکوں کیہو جیہاں لڳے؟ علاقہ تاں کیا ہی بات ہے سئیں، میں آہدا کھڑا نا بھئی اتھے علاقہ، اتھوں دا حسن، اتھوں دا جمال ایسی ہے کہ کیا ہی بات، دل کریندے بندہ ونڄے نہ گھر۔ دوستو، ایں ٹائم میں جیڑھا نا انہاں کوں دریا تے ٹراوݨ پھراوݨ آیا وداں، تے میں کہ آؤ تہاکوں اتھاں دریا چناب لڳدے، ڄلدے سے تہاکوں اتھاں کن دریا وی ݙکھیندے ہیں، تے ول انشاءاللہ ٻئی ویڈیو اتھاں دریا تے آندی پئی ہے۔ جی دوستو، اساں ایں ٹائم فائنلی دریا تے پہنچ ڳئے ہیں۔ ݙیہدے پئے ہو اساں ایں وہیرے اچ کھڑے ہیں، پچھوں ݙیہدے پئے ہو سارا دریا ہے۔ اچھا حاجی صاحب، اے میکوں ݙسیسو کہ تہاݙا ساݙا تعلق کیویں تھئے، ذرا ساݙے دوستیں کوں وی پتہ لڳے، تاکہ او وی ݙیکھن کہ میں کیہو جیہاں بندہ، میݙے بارے کوئی ریویو ݙیو، تاکہ میں سوشل میڈیا تے تقریباً 4، 5 سال توں چلیندا پیاں۔ جی ہاں۔ تے تہاݙا ساݙا کیویں رابطہ تھئے، ذرا ݙسیسو۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایسے 5 سال توں اساں ہک ݙوجھے دے واٹس ایپ تے دوست ہاسے، فیس بک فرینڈ ہاسے، لیکن رابطہ تاں ساݙا ہا، لیکن پہلی دفعہ انہاں کول میں آیا ہمی اور ٻہوں اچھا پاتا ہے، جیویں سوچا ہئی اونویں انہاں دا معیار ہے، اونویں انہاں دا سٹیٹس ہے، اونویں انہاں دا محبت ہے۔ اور میکوں دریا تے لایا ہن اور ٻہوں خوشی تھیندی پئی دریا کوں ݙیکھ تے۔ اور میکوں ہک بلکہ شعر وی یاد آندا پئے، اچھا۔ جے حکم ݙیسو تاں میں، جی، ضرور۔ سݨا ݙیساں۔ کیویں ساکوں یاد نہ راہسی اوندے گھر دا رستہ، کیویں ساکوں یاد نہ راہسی اوندے گھر دا رستہ، ݙو تاں سارے جنگل آسن، ترے تاں سارے دریا۔ واہ واہ۔ شام تھیوݨ توں پہلے پہلے اینجھی وستی آسی، ٹھڈیاں ٹھڈیاں وائیں ملسن، پاݨی مٹھڑا مٹھڑا۔ واہ واہ۔ کیویں ساکوں یاد نہ راہسی۔ اچھا، اے وی تہاکوں ݙسیندا ڄلاں کہ حاجی صاحب جیڑھا نا، اے شعر و شاعری نال ٻہوں انہاں دی محبت ہے اور ݙو چار انہاں نے کلام وی لکھے ہن۔ جیڑھے تساں اپݨے کلام لکھے ہن، ذرا او ساݙے بھراویں کوں سݨاؤ۔ جی بالکل، ہک ݙوہڑا پیش نظر ہے۔ میݙا کلام حاجی منصور ملنگی صاحب ڳاندے ہن بڑے شوق نال، اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے۔ ایویں روز دی توں توں میں میں وچ۔ واہ واہ۔ ایویں روز دی توں توں میں میں وچ، سانگے ترٹݨے ہن او ترٹ ڳئے۔ کیتی ٻہوں کوشش میں جوڑݨ دی، انہاں پھٹݨا ہا او پھٹ ڳئے۔ میݙی سیت نماݨی ستڑی کوں، انہاں لٹݨا ہا او لٹ ڳئے۔ شہزاد اے تیر قضا دے ہن، انہاں چھٹݨا ہا اے چھٹ ڳئے۔ واہ۔ میں اپݨا کلام پیش کیتا سئیں۔ اچھا، تے تہاکوں ویسے ہݨ میں پچھدا پیاں سفر دے بارے، تساں اتھوں کیویں چڑھے، کیا ہے ایندے بارے ذرا ݙسیسو۔ جی، اتھوں بس آندی ہے میلسی چوں شجاع آباد واسطے، الجنید، ہوندے اتے میں سوار تھیا ہم۔ تاں میں شجاع آباد آ ڳیا ہم، ہک ٻئے دوست کنے آیا ہم، تاں ول انہاں کوں میں فون کیتا ہئی، میں اتھے آیا ٻیٹھاں، آؤ۔ ول اے اتھے آئن، اے ول میکوں اپݨے کول لائے ہن۔ تساں کیویں ویندے پئے ہاوے، او ݙسیسو نا۔ جی، واپس ویندے پئے ہاسے گھر، میں بس تے چڑھدا پیا ہم۔ بس تے ہک لت بس تے ہئی، ہک زمین تلے ہئی۔ تے انہاں آکھیا، کائنا اساں نی ونڄݨ ݙیندے، ساݙے کنے ڄلو۔ میں ول دل اچ سوچا بھئی زندگی دا پتہ کائنی، ولا پتہ ملسوں نہ ملسوں۔ بالکل، بالکل۔ تے میں انہاں دی ڳالھ من تے میں بس توں تلے لہہ ہم، انہاں دے نال میں اتھے آ ڳیا ہم۔ اڄ تہاݙے سامݨے ہیسے، میکوں علاقہ وزٹ کریندے پئے اور بڑی خوشی تھیندی پئی ہے، الحمدللہ۔ بڑا دل کوں خوشی محسوس تھیندی پئی ہے، الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ جی دوستو، اے اگر میرے ٻہوں، مطلب کہ، تقریباً 4، 5 سال توں رابطہ ہے انہاں نال، انہاں کوں میں پہلے وی انوائٹ کریندا رہیم، انہاں آکھیا چلو آسوں، ول انہاں دا قدرتی کہیں چکر لڳے، ول میں آکھیا تابعدار سئیں، اس خدمت دا موقع ݙیو اساں تہاکوں ضرور۔ جی دوستو، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل کوں لائک کریسو، شیئر کریسو اور ایں ویڈیو کوں لازمی شیئر کریسو تاکہ اے دوستیں کوں پتہ لڳ ونڄے کہ میں کیہو جیہاں بندہ ہاں۔ میں پیج چلینا، تہاکوں سکرین تے نظر آندا کھڑا ہوسی، جھوک سرائیکی اردو وچ لکھا ہویا ہے۔ میں سب توں پہلے پیج بݨایا ہئی، لیکن ہݨ تاں ماشاءاللہ ڈھیر سارے عوام بݨا کے میرے نال نال جے ݙٹھے نے بھئی ایندا چینل یا پیج ہٹ تھیندا پئے۔ ہوں ناں دے ڈھیر سارے پئے، تساں اڄ سرچ کریسو ڈھیر سارے، لیکن ہک تساں سرچ کریسو جھوک سرائیکی، لیکن سب توں پہلے پیج میرا نظر آسی۔ بالکل نظر آسی، سب توں پہلے ہی او بݨائی۔ جی ہاں، باقی دعاواں وچ یاد رکھیسو۔ باقی ساݙا واٹس ایپ نمبر ہوسی پیا، رابطہ کر گھنسو۔ بڑی مہربانی۔